جبریل امین لے آیا ہے، سچ رب نے فرمایا ہے پڑھو لا الہ الا اللہ لا الہ الا اللہ، اتھے جو آیا ٹر جاوے گا، اتھے جو آیا ٹر جاوے گا، کوئی کم میں نہ اس دے آوے گا، کوئی کم میں نہ اس دے قبر دے دل گھبراوے گا، سب پیارا ہے یہ ٹائم، یہ ٹائم وچ قبر دے دل گھبراوے گا، اوتھ کوئی بچانے نہ آوے گا، اوتھ کوئی بچانے نہ آوے گا، اوتھ کملی والا محمد الرسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم۔ رجب شریف کا مہینہ بھی رات کو چاند نظر آ گیا، شروع ہے شب معراج بھی بالکل قریب ہے، اسی حوالے سے بڑا خوبصورت پنجابی کا کلام آئیے مل کر حضور کی بارگاہ میں پیش کرتے ہیں۔ دل آقا دے نظارے کو لو رج دائی نے، دل آقا دے نظارے کو لو رج دائی نے، مل کر دل آقا دے نظارے کو لو رج دائی نے، دل آقا دے نظارے کو لو سونا ہو جیا جگ چول بیدائی نہیں، سونا ہو جیا جگ چول بیدائی نہیں، دل آقا دے نظارے کو لو رج دائی نہیں، پیارے نبی دی زبان سانے واسطے قرآن، پیارے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگدا نہیں، کسے ہور دا بیان چنگا لگدا نہیں، سونا ہو جیا جگ لبدائی نہیں، سونا ہو جیا جگ لبدائی نہیں، حکم دیتا ہے معراج کی رات، حکم دیتا ہے خدا جبریل تو جا، حکم دیتا ہے خدا جبریل تو جا،
جاکے سونے نو لے عرش سجدائی نے جاکے سونے نو لے عرش سجدائی نے سونا ہوئے ہو جے جگ میں چول بدائی نے پھر کیا ہوا سنیے سنیے نبی چڑھنے براق پہنچے عرشاں تے آپ نبی چڑھنے براق پہنچے عرشاں تے آپ اگوں پیندیے آواز کوئی ڈکے دائی نے اگوں پیندیے آواز کوئی ڈکے دائی نے نظارے کولو رجدائی نے آخر میں کیا ہوا سنیے دونوں ملنے پیارے پردے ہٹ گئے سارے دونوں ملنے پیارے پردے ہٹ گئے سارے بیٹھے کر دینے نظارے کوئی رجدائی نے بیٹھے کر دینے نظارے کوئی رجدائی نے سونا ہوئے ہو جے جگ وچوں لبدائی نے سونا ہوئے ہو جے جگ وچوں لبدائی نے کہہ دو سبحان اللہ ابھی میں نے چند کلام البم میں ریکارڈ کروائے تو سبھی معراج جو وہ ریلیز ہو رہا ہے اس میں